الله يهدي ان شاء الله. يقول نطلب الله وثم نطلب من الشروق ربعنا اللي نهار الفزعه اهل اوله، ربعنا اللي نهار الفزعه اهل اوله، والطلب للزنيمي هالرفيج الشفوق ومحري من الرفاقه، والطلب للزنيمي هالرفيج الشفوق ومحري من الرفاقه العلم متفوله، ومحري من الرفاقه العلم متفوله. لا تحسبون صندوق الفعول محروق، عارفينه ونعرف بالنقم موله. حصة الليث في تاريخنا للشروق ما هي اليوم شملها مقولة، ومنوا مرتع الناقة من اللي يقوم نكسوا هامته وكراعه مشوله، مدها فيه الشرقي للمعادي يعوق، ومن تحت سره اللي سمنه صوله، عاشت يمينه اللي ريح من السروق انقطع دابره، واللي معه حوله. ربعنا يا الشروق اليوم نبغى نذوق من طعم عفوك والخير متسوله، الله اللي بدا بالعفو ما هو مخلوق، وبشر اللي عفا في جنة محوله. صح لسان الشاعر، حيوه يستاهل. مثل ما قال الشاعر سوف ابدا بقصيدتين واستسمح للشعار الذين مشاركين على طول هذه القصيدتين، ولكن يقول سلام يا ربعي هالطالات من دين الدخيل، يا تاج راسي في الليالي المظلمة وهوالها، يا عبد يا عبد الفخر يا صانعين المستحيل، افعالك وتضربها كل العرب لاجيالها، حنا سرايا العبس ما فينا جبان ولا دليل، وقفاتنا اصفى من المياه الصافية وزلالها، حنا سرايا العبس ما فينا جبان ولا دليل، وقفات اصفى من المياه الصافية وزلالها، الله خلقنا للحمول الكايده والهنشيل، والنار من شبابها والخيل من خيالها، يلي تدور الحصيل اليوم بعطيك الحصيل، في كل دولة عبس تلقى حلها وترحالها، وحنا اللي اعطانا عهدنا لا نخون ولا نعيل، وقلوبنا ما غيرتها الطاغية واموالها، وقلوبنا ما غيرتها الطاغية واموالها، واللي انتقوا ربعي ودينا في الملاقة بالصقيل، ناخذ نقاها من العدا والروح ما نرتالها، واللي اعطينا مدة ما نعطي الا من الرزيل، والوافية والطيبة نتعب لها ونسعى لها، باقي كثير مدح ربعي بس هذه جليل اقولها، والله يخلي الرجال رجالها. واسمحوا لي الشعار متبغين في قصيدة في السجين عوض وانخى فيها خيلاني قبيلة الشروق، وهم اهل نخوة واهل عفو، وليس يستغرب عليهم، وان شاء الله لا يخيبون ظننا وظن القبائل فيهم. يقول بسم الله ابدا واتوكل بالله، واسرج بنات افكاري وقيفاني، وانخر رجال اهل الوفاء والطاله اللي نهار المعركة فرساني، وافين واهل طيب واهل نخوه في وقتنا وفي سابق الازمان، دوم الكرم والعفو من عادتهم وعلى السنين اتقلط الضيفاني، يشروب في وقت شروب في وقت اللزوم ذيابه، ويحب لي يوم اخر الخيلاني. تكفون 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 يا اهل الطايله والفزعه، تكفون يا اهل الطايله والفزعه، تعرفون عن مثل السنين يعاني عوض شزين وحالته رثاله، واللي عفى في الاخرة كسباني، في كل ساعة منتظر بعدامه ويفز لا ما صوت الشزاني، واليوم ما له غيركم بعد الله، وفي الشدة اهل الطيبات تباني، ترى عوض ندمان فيما سوى، ويقول كيف اغوابي الشاطاني، العفو منكم والله يجملكم يا عيال علي موثقين، العاني 7 سنين وحالته مدموره، هم تلبسينه من وراء القضباني، محرم موته كل يوم ولا لهم فارق الاحباب والخلاني، وام الصيح ولا بيدها حيله، اعفوا ما دام كل شيء فاني، بجاه ربعي بجاه ربي لا تخيب اظنوني فيكم يا خيلاني ويا جداني، اخاكم ووجهي ووجه ربوعي، تعفون ما دام كل شيء فاني. وشكرا جزيلا، واطلب من الشعار الذين لهم في هذه الموضوع يتقدموا مشكورين. وعودة مع الشاعر مبارك، تفضل مشكور.